Vara Perxudres Podcast'te. نویسکار روس لیو تولستوی د 67 سالی خدا دست به آجوتنا پسقلیتی کریه. تاریخچین ادبیات دبیجن تولستوی و ساله سر مرنا کوروی 7 سالی کتیه دپرسیونه که گران و به پسقلیت جوی روشا هندری وید شوتان دیه هنکی دور کتیه. مالو مرین تولستوی در دورین محافظه‌کار جوی را گوتنه تو نه گنجه کی، تو نه جاهله کی، تو نه نزانه کی. تو پسقلیت جهاب درا نابنه دی. تیل درکی بکوی کسی کی تراکتنه. لی او گوتنین وان نخما نویسکار مزن بویه. نه گوتیه باو بارانه، نه گوتیه سارو سرمایه تولستوی. دمکا دریج دلیوی چو وقت خواستیه رابویه لپسقلیت خاصوار بویه و به مسافه دور دای دو زوقا خا. ایرو ده پسیکولوژی دا متافورکا ناوه و پسقلیتا تولستوی هی کو معنی اوه جبو تتشتی تجاری ندرنگه. نولا و مسئله تولستوی ده تاریخ ادبیات دا توماس ستیونز جی به ماجرای که دن مشهوره. توماس ستیونز نیسان 1884 قرار دایه که ج سرکی امریکا هر سردن و ده 103 رویان دا ج سان فرانسیسکو چیه باستنه. پشتی و گر گاوا پیشی کوورکا پسقلیتان دبه سپونسور و توماس ستیونز جبو سرکی دنه هر سردن ج غربی بری خاطده ولاتین شرقی. توماس ستیونز به پسقلیت ده دو مهان دا ج لیورپول درباسی استانبول دبه. ج استانبول پی و ملتین شرقی جار جاران به ترس و خوف، جار جاران به حیرانی لتوماس ستیونز و پسقلیتاوی دنیرن و دبیجن هسپی هسپکی عجیبه. ندخه نودخه لی ناوسته و را ناوسته. به گلک مسئله و منظره عجیب توماس ستیونز گر خیال لغرب و شرق دنه تالیا سالا 1886 را دقدینه و دبه انسان پیشی کو دنیا به پسقلیت تور کریه. 100 سالا 19 100 سالا 20 و 100 سالا 21 300 سال. تیوی اوقاس گوهرین و گوهرین و پیشوچونین به تکرانجی پسقلیت هینجی لولاتین شرقی مسئله که انترسانه. نصرت من تواس هاوینا 2025 به کمک حوالین خاین ج اوربیته با باله بکشینه سر پاکشتنا طبیعت و اسراف نکرن آوه به پسقلیت جرها بری خدای سریا دیاربکر جهلا سویرگ داگریای آدیامانه و جور دیسا آجوتیه رها. دره دا چه دیه چه ندیه لدفتر تلفون خانویسیه نصرت من تواس و دورا به وی دفتره ناوه وی پدالا مزوپوتامیا کتابک درخستیه. دکاندار و زاروکین چاو لوی کما به پسقلیتان کتنه جوان را تم گوتنه هلو با سلاو داینه و هر روش باشه که نصرت من تواس او خودین هلویان خستنه شوکه. تنه او هلو و او روش باش را بردکن که آجوتنا پسقلیت هینیجی ج کیف و زوق و سپورک زدتر کارکی غریب و غربی ده حسباندن. نصرت من تواس ده کتاب دا بخواد بیجه جبر کو از 45 سالی بوم و من داجود پیشی هر کسی به حیرانی لمندنیری. چونکو لبا ملت ما هینجی پسقلیت ایشه خورتانه تنه ایشه گنجانه. تولستوی 25 نیسان 1895 ده دفتر خدا ده بیجه انسان سر پسقلیتا وی چه بفکرین جی نخماویه. ده بیجه آجوتنا وی نه عیبه و نه گناه و ده بیجه کیفاوی به پسقلیت ده به کیفا زاروکان.